اندازہ تاں کرو، جیندے پتر وی مر ونڄن، بھرا وی مر ونڄن، بھتریجے وی مر ونڄن، تے ٻڈھڑا بابا نظرے، ہوں دھی دے دل نال کیا گزردی ہوسے؟ اوئے ہنائیں کنوں پچھو، جیندا پیو نہ ہووے، جیندی ماں نہ ہووے، انہاں دے دل نال کیا گزردی ہے؟ بی بی آکھے، ہئی تاں فکر بی بی the, ہئی فکر لاشے دی، خواب دے وچ ݙیہدی پئی آں، ہک گھوڑے سوار ہے، ہک پردے دار ہے، کہیں ویلے علی اکبر دی لاش تے کھڑدا ہا، کہیں ویلے علی اصغر دی لاش تے کھڑدا ہا، کہیں ویلے حسین دے نیڑے آندا ہا۔ جیڑھے ویلے ساریاں لاشاں تکیندے، جݙاں خیمے ݙے قدم ودھیندے، بی بی زینب آہدی، او گھوڑے سوارا، او پردے دارا، خیال فرماویں، ایݙے علی دیاں دھیریں ٻیٹھن، قدم اڳوں تے نہ پیا چاویں۔ آواز اے میݙی دھی زینب، ہوں متاں سمجھیں کوئی غیر آیا کھڑاں، میں تاں تیݙا ٻال ہی آیا کھڑاں۔ اوئے مسلمانو، آکھے جئیں ویلے ݙسیس جو تیݙا ابا آیا کھڑاں، بی بی رو پئی اے، آہدی اے بابا اڄ تاں کھڑیں، کل آویں ہا، علی اکبر کوں آپ بھڄواویں ہا، حسین کوں پڳ آپ ٻدھواویں ہا، عون محمد کوں آپ روانہ کراویں ہا۔ سئیاں کل نبی آیا، اڄ آیا کھڑیں۔ فرمائنے میݙی ٻچی، جیویں رب دا فرمان اے، اونویں صبر کیتا شیر یزدان۔ میݙی ٻچی نہ تھی مونجھی، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ میݙی ٻچی، جنہیں دا صبر لاجواب ہوندے، انہیں کیتے رب کنوں اجر ای بے حساب ہوندے۔ میں ݙیکھݨ آیاں، جیویں میݙے ٻچے وعدے کیتے ہن، اونویں توڑ نبھائی پئے۔ حسین اساں ساریاں کوں خوش فرمائی پئے۔ مسلمانو، جݙاں